الرحمن الرحیم، مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم۔ صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قالوا انا للہ۔ و انا الیہ راجعون۔ چنڳے اے ویلا ہو ڳئے۔ کیونکہ اے اڄ اوندا جنازہ ہے۔ جیندی ماں دا جنازہ ادھ رات کوں چویا۔ جیڑھی حسین دی وی محسن ہے۔ توں حسین دا ماتمدار ہیں، اے 72 دی ماتمدار ہے۔ اے آکھیں تاں غلط نہ ہوسی، حسین دی پہلی ذاکر وی ہے، پہلی عزادار وی ہے۔ نالے جیڑھا ویلا تھیا کھڑے، محتاج نہیں کہیں دا۔ جو کوئی پڑھے، میں روواں۔ بہرحال، پڑھݨ آلے تاں ویلا یاد ݙیویندن نا۔ تاں میں تیکوں یاد ݙیوینداں، 65 ہجری کوں ایں ویلے سجاد آکھا ہا، ہݨ یتیم آں۔ کہیں کوں تاں سمجھ آ ڳئی۔ بھلا ہونے بھائی، بھلا ہونے بھائی۔ اے تہاݙے دل دا درد ہے جیڑھا منہ چوں ہے نال نکلدا پئے۔ او سجاد جئیں کوفے اچ کھڑ کے آکھا ہے، میں مکہ و منیٰ دا پتر ہاں۔ جئیں شام اچ کھڑ کے آکھا ہے، میں صفا و زمزم دا دلبند ہاں۔ بابے دی شہادت توں بعد نی سݙایا۔ ݙکھا میکوں کہیں تاریخ اچ کتھائیں آکھا ہوویس، ٻیٹھا ہووے ہا تے کوئی اٹھا چھوڑے ہا۔ نئی آہدا میں یتیم ہاں۔ جھامرے آلیو، کوئی ایسا ظلم نہیں جیڑھا سید سجاد تے نہ ہویا ہووے۔ کربلا توں شام تک کہیں کنڈ تے سطراں لکھیاں۔ کݙاں نہ ایسا آکھا نہ مارو، میں یتیم ہاں۔ اے حسین دی قبر ہے، اتھاں قسم دی ضرورت نہیں۔ بہرحال وت وی میکوں ایں ویلے دی قسم ہے، یتیم اوں ویلے سݙوائس جݙاں پھپھی عالیہ کوں قبر اچ سما کے۔ او نال کھڑی ہئی، جیکوں سارے ماں سݙیندے ہیں۔ میں سطراں ایں واسطے پہلے پیا پڑھداں، وت متاں زندگی مہلت نہ ݙیوے، متاں ساہ نہ ہوون، متاں ہمت نہ ہووے۔ ذکر تاں نصیباں دے نصیب ہوندے نا۔ تاں مقصد میݙا اے ہے، ذکر ضائع نہ ہووے۔ اونویں وی اے دھر تھوڑے پڑھے ویندن۔ ڄاݨدے ہو نا او کون ہے جیکوں ماں سݙیندے ہیں؟ ہاں۔ میں وی سید ہاں تے مجلس اچ جتنے سادات ٻیٹھے ہو، ساری زندگی سید ہووݨ تے فخر کریں، پر اڄ دے ݙینہہ دا تیکوں واسطہ ݙے کے پیا آہداں، کݙاں وی کوئی وی جناب سائݨ فضہ دا ذکر کرے تاں سر کوں جھکا گھدا کر۔ اے ہر دور دی سادات دی محسن ہے۔ تے جھامرے آلیو، میݙا بابا پڑھدا رہندا ہا، جتھاں رش ہئی، اے نال ہئی۔ سوکھے ویلے دے ساتھی ڈھیر لبھ پوسن۔ اے او ہے جیں قبراں دے نال ہی وفا کیتی۔ سجاد آہدے، ݙاݙی، توں ہر ݙکھ دی گواہ ہیں، پر اڳے نی میں ݙسا، تیکوں اڄ ݙسینداں۔ کربلا توں شام تک کجھ ݙکھ میں سجاد تے ایجھیاں وی آئن، جݙاں میں موت منگݨ دا ارادہ کیتا۔ ݙاݙی، میں ارادہ کریندا ہیں، منہ چوں موت حالے منگدا نیم۔ میݙی ایہا پھوپھی اڳاں ودھ کے میݙے منہ تے ہتھ رکھ کے حسرت بھری نگاہ میݙو ݙیکھ کے آکھیا، توں جو موت منگدیں، میں مر ڳئی ہاں۔ سجاد، وت میݙی زندگی دے وچ توں موت نہ منگیں۔ میں اپݨی نسل مکا کے تیݙے بابے نال وعدہ کیتا ہا جو تہاݙی نسل دی ضامن۔ تے ݙاݙی ہݨ تاں سفراں اچ دلاسے ݙیوݨ آلی مر ڳئی۔ سچ پچھدیں تاں اڄ میں سجاد غریب وی ہاں، یتیم وی ہاں۔ ہݨ ماء کوں قبر اچ سمائس۔ اے سطراں میں ایں سال توں پڑھدا وداں، تے جتھیں پڑھیاں بڑا گریا ہوئے۔ تے ہݨ تاں عین شہادت دا ویلا ہے۔ میں چاہنداں ہر منہ چوں ہائے نکلے، جیویں رووݨ دا حق بݨدا ہے تساں ادا کرو۔ کوئی پابندی تاں نہیں نا تہاݙے رووݨ تے؟ ہاں؟ میں اتھاں علی دی دھی دی ہک حسرت ݙسݨا چاہنداں۔ سید سجاد ماء کوں قبر اچ سمائے، اڄاں تعویذ قبر بند نہیں کیتا۔ جناب سائݨ فضہ سجاد دے کول آ کے آہدی ہے، سجاد، اے تیݙی ماء ہے تے میں ایندی وی ماء۔ تے تیݙی ماء دی ماء دے مر ونڄݨ توں بعد میں ایکوں ݙیدھی ہیں، میں ستی ہے یا کوئی نہ۔ سجاد، توں زمانے دا امام ہیں، اولی الامر ہیں، حجت خدا ہیں۔ اگر اجازت ݙیویں، ہک دفعہ قبر اچ لہہ کے ݙٹھی آواں، اتھاں کیویں ستی پئی ہے۔ میں سطر پڑھݨی نہیں، میں تہاݙے دلاں تے لکھݨی ہے۔ جی بسم اللہ کر۔ کیویں ستی پئی ہے؟ جھامرے آلیو، لفظ لفظ دی قدر کریندے ہو، تے قدر کرݨ تہاݙی دھرتی ڄاݨدی ہے۔ شالا عزاداری تہاݙیاں نسلاں چ آباد رہوے۔ اختلافات جیڑھے ہن او دور ہوون۔ صحیح معنیٰ دا ذکر حسین تھیوے جیویں ایں دھرتی کوں عطا ہے۔ سجاد حسرت بھری نگاہ ݙاݙی دو ݙیکھ کے آہدے، میں تیکوں کیویں ہٹکاں، تیکوں حسین ہی ماء سݙیندے۔ ہݨ روندی ہوئی قبر اچ لتھی۔ لتھی روندی اے، کجھ دیر توں بعد ماتم کریندی ہوئی ولی۔ سجاد آہدے، ݙاݙی ایݙا جو ماتم کریندی، کوئی شام دا ݙکھ ݙسیس۔ آہدی اے، میݙا ٻچڑا، میں وی ایہو سوچا ہا، میکوں کوئی شام دا ݙکھ ݙسیسی، اکبر دی برچھی دا ݙسیسی، سر دی چادر دا ݙسیسی۔ پر سجاد، جݙاں میں قبر اچ لتھی آں نا، میݙے تے صرف ہکو سوال کیتس، اماں کیڑھا سوال جیندی وجہ توں ماتم کریندی؟ میݙا ٻچڑا، میݙے کوں ݙیکھ کے میکوں آہدی ہے، اماں اتھاں حسین کوں رووݨ واسطے کوئی ہٹکیسی تاں کوئی نہ۔ میں ایں واسطے آکھیا ہے، تہاݙے تے تاں کوئی پابندی کوئی نہیں۔ سجاد، میݙو حسرت بھری نگاہ ݙیکھ کے آہدی ہے، جیویں حسین کوں رووݨ دا حق بݨدا ہا، میں حق ادا نہیں کیتا۔ توڑ تک ہکو جیہاں پرسہ ہے۔ تے ایں رات رووݨ دا حق ایویں بݨدا ہے۔ جھامرے آلیو، اللہ بڑا عظیم رشتہ بݨائے بھیݨ تے بھرا دا۔ میرے نزدیک کائنات دا سب توں عظیم رشتہ ہے۔ ہر بھیݨ دی بھرا نال، بھرا دی بھیݨ نال محبت ہوندی ہے۔ پر جیڑھی اے بھیݨ ہے نا، ایندے واسطے مودت ہی لفظ تھوڑے۔ حالانکہ مودت محبت توں اتلا درجہ ہے، ایندے واسطے تھوڑے۔ اے حسین تے فنا ہئی۔ قبر حسین دی قسم، کوئی ایندے کول ولا درجہ اتلا ہویا تاں میں او چاواں ہا۔ مچھلی پاݨی چ فنا ہے، تیکوں فنا دی سمجھ نہ آئی ہووے۔ مچھلی دی زندگی ہے پاݨی۔ میکوں تساں چا ݙساؤ بھئی، مچھلی کوں جو پاݨی چوں کڈھو، اتھائیں تڑپ تڑپ مر ویندی ہے نا؟ ہاں، اے اڄ دی رات محتاج نہیں کہیں پڑھݨ آلے دی۔ وت میں کہیں ذاکر، کہیں عالم دا ناں چا کے لفظ پڑھاں، تساں چپ کر ونڄو ہا، ݙکھ نہ لڳے ہا۔ جیڑھا تہاݙے وچ موجود ہے نا، رت رووݨ آلا سید سجاد، او تیݙا رت رووݨ آلا امام آہدا ہے، میں موقع دا گواہ ہاں۔ میݙی پھپھی عالیہ میݙے بابے حسین تے ایں حد تک فنا ہئی۔ سجاد آہدے، 10 محرم آلے ݙیہاڑے پتھر میݙے بابے حسین کوں لڳدے ہن، خون میݙی پھپھی دے سر چ۔ جیندا سینہ ݙکھدا ہے، او بندہ بے شک ماتمی شامل ہے۔ تیر میݙے بابے حسین کوں لڳدے ہن، انہاں تیراں دا زخم میݙی پھپھی دے بدن تے کھڑ ویندا۔ اے حسین تے فنا ہئی۔ ایں بھیݨ دی بھرا نال محبت دا اندازہ تساں اتھوں لاؤ۔ اے شریعت دا مسئلہ ہے تے اے بانی شریعت ہن۔ شریعت دا مسئلہ ہے، فقہ دا مسئلہ ہے جو مرد تے عورت دا مصلیٰ کݙاں کٹھے نہیں وچھدا۔ فرق ہوندا ہے نا؟ ہاں؟ رکھ علماء دے سر تے قرآن، ایں بھیݨ تے بھرا دا مصلیٰ کٹھا وچھدا۔ علماء کٹھے تھئے، کیڑھی وجہ توں کٹھے وچھدے ہن؟ تاں ایں ڳالھ تے اتفاق کیتا نے جو بھیݨ تے بھرا دا مصلیٰ ایں واسطے کٹھا وچھدا ہئی جو بھیݨ دی کوشش ہوندی ہئی، میں سجدہ مکا کے حسین کوں ݙیکھاں۔ حسین دی مرضی ہوندی ہئی، میں سجدہ توحید مکا کے بھیݨ کوں ݙیکھاں۔ ہݨ آپ اندازہ کر سڳدے ہو۔ چلو، اتھیں جیڑھے ذاکر ہوندے نا، او رووݨ واسطے کوئی کڑیاں ملیندن، کوئی لفظ ملیندن۔ ہݨ میݙا تہاݙے تے سوال ہے، جیڑھی بھرا دے چہرے دی ایݙی عاشق ہئی، سجدہ مکا کے جیڑھی پہلے پہلے بھرا کوں ݙیدھی ہئی، ہاں، 11 محرم کوں تاں ایویں لنگھ ڳئی ہئی نا، جیویں لڳدا ہی کجھ نہ ہو۔ اوندے مصائب، اوندا ݙکھ تھوڑے نہیں ہو سڳدے۔ جیکوں زمانہ اڄ ام المصائب سݙیندے۔ ایویں ماحول راہوے سہی تاں گھبرائے نہیں۔ ایں ماحول دی تاں منت کریندی رہی ہئی، یا چادر ݙیو چا یا بتیاں بجھاؤ۔ منت کر کے آہدی ہئی، میں تاں بابے کول وی پردہ کریندی ہاں۔ ام المصائب ہے، تھوڑے جئے وقت اچ ایندا مصائب نہیں پڑھا ونڄ سڳدا، پر میں کوشش کریساں۔ میں ایں واسطے ہک لمحہ ہی تہاݙا ضائع نہیں کیتا۔ تساں ڈھیر ساری دیر انتظار کیتا ہے، تساں حسرت رکھ کے ٻیٹھے ہو، تاں میں چاہنداں جتنا ہو سڳے میں مصائب پڑھاں۔ ترائے دفعہ وطن توں ٹری۔ میݙی تمہید شروع بھی ایں لفظ توں۔ کتنی دفعہ؟ ترائے دفعہ۔ پہلی دفعہ 38 ہجری کوں بابے سݙایا، پتراں کوں بھیڄ کے، میکوں ہر کہیں وسدا ݙٹھے، ہک دفعہ میݙیاں دھیاں لڳیاں آون۔ تے وت جݙاں سݙایا ہانے تاں دھیاں دی رہائش دا گھر اپݨے ہتھاں نال بݨایا۔ کوئی زوار ٻیٹھن تاں میݙی گواہی ݙیسن، اڄ وی موجود ہے او گھر جیڑھا کوفے دے وچ مولا امیر دھیاں دی رہائش دا گھر بݨائے اپݨے ہتھاں نال۔ صرف کمراں دی نہیں، حویلی دی وی چھت ݙتی۔ لباس مبارک تے گارا مٹی لڳی ہوئی ہئی۔ میں اتھائیں ݙسݨا چاہنداں جو علی کوں دھی دا پردہ کتنا پیارا ہا۔ علی دی غیرت کیا ہئی، سمجھو تاں میں تہاکوں سݨاوݨا چاہنداں۔ لباس مبارک تے میں آکھیا ہک دفعہ گارا مٹی لڳی ہوئی ہئی تے ہک صحابی سوال کیتا، مولا، تساں کوئی مزدوری کریندے ہو؟ فرمیندن، میں گھر پیا بݨینداں۔ تاں آہدے، مولا، اے جو تہاݙے اتنے نوکر ہن، تساں کیوں تکلیف کریندے ہو؟ ساکوں حکم چا کرو۔ تاں فرمایا ہانے، میں علی دی غیرت برداشت نہیں کریندا۔ شالا مولا تہاکوں گھن ونڄے، جیڑھا گھر بݨایا نے، اوندی حویلی دی وی چھت ݙتی نے۔ حویلی دی چھت نہیں ہوندی۔ میݙے بزرگاں ایہا سطر پڑھی ہئی، اے اڄ دی رات دی قسم ہے، میں انہاں تے سوال کیتا، بابا مولا علی حویلی دی چھت کیوں ݙیوائی ہئی؟ تے رو کے آکھانے، ٻچڑا ایں واسطے ݙیوائی ہانے، کݙاں میݙی دھی ٻاہر آ ٻاہوے تے وضو واسطے وی سر توں چادر ہٹاوے، کہیں پرندے دی نگاہ وی میݙی دھی دے پردے تے نہ پووے۔ پہلی دفعہ بابے سݙایا، تیݙا دل ہلے تاں توں ہائے کریں، دل ہلدا ہے تاں منہ چوں ہائے نکلدی ہے نا۔ بابے سݙایا جو میکوں وسدا ݙیکھن، تے میں ایویں پڑھدا رہنداں، وسدا ݙیکھݨ آئیاں تے پردیس اچ اڄڑ ڳئیاں۔ ݙوجھی دفعہ 60 ہجری، 28 رجب، کوئی دور نہیں، 2 ہفتے ہوسن باقی۔ اے وی ٹرݨا میݙی سائݨ دا کوئی سوکھا نہ۔ 28 رجب دیگر ویلے ٹری، پر میں وت ای آکھساں، اے ٹرݨا کجھ سوکھا ہا۔ ہتھ آزاد ہن، بھراواں دے ماݨ موجود ہن۔ ہݨ جیڑھے سفر دا میں ذکر کرݨے نا، جݙاں تریجھی تے آخری دفعہ ٹری آئی، ہتھ پچھوں تے ٻدھے ہوئے ہن۔ بھراواں دے ماݨ مک ڳئے۔ شام اچ کھڑ کے حسینیت کوں کئیں منوائے؟ ہاں؟ حسین دے سجدے کوں کئیں منوائے؟ تساں پڑھو نا تاریخاں، ایں کجھ سالاں دے عرصے دے وچ میݙی سائݨ یزید دا تخت ہلا چھوڑا۔ تے جݙاں ایں کمینے حالات بدلدے ݙٹھے، ایں گورنر مدینہ کوں خط لکھا، تیݙے کول حالات قابو چ نہیں آندے تاں علی دی دھی کوں میݙو بھیج۔ انہاں ترائے دفعہ سجاد دو پیغام بھیجے، پھپھی کوں آکھ وطن چھوڑے۔ جھامرے آلیو، سجاد رت روندا ہا، پھپھی دو نہ ویندا۔ تاریخ آہدی ہے تریجھی دفعہ اے وفد بݨا کے، گروہ بݨا کے، اونویں گروہ بݨا کے آئن، جیویں کجھ عرصہ پہلے ہک گروہ علی شہنشاہ کول آ کے آکھا، نبی دی دھی کوں آکھ رووݨ دا وقت مقرر کر۔ سجاد دے کول آ کے آہدن، سجاد، پہلے وی اساں ݙو پیغام ݙتن، اے ساݙا آخری پیغام ہے، پھپھی کوں آکھ وطن چھوڑے، نہیں تاں پہلے لئی آسے صرف در کوں بھا۔ ہݨ اساں رسول دی قبر دی حیا نہ کریسوں، ہݨ لیسوں پورے گھر کوں بھا۔ ہݨ سجاد دی رت ودھ ڳئی۔ توجہ ہے نا تہاݙی؟ اے حسین دی قبر گواہ ہے، میں خلوص نال نوکری پیا ݙینداں۔ میں چاہنداں اڄ دی مجلس اچ توں خالی نہ اٹھ، تیݙیاں اکھاں چ اتھرو وی آون، تے جیڑھے مقصد واسطے اللہ ہتھ ݙتے نی، اے حسین دی قبر نال مس ہوون۔ میں ہک اشارہ کرݨا چاہنداں جو ذاکری دے کجھ اشارے ہوندن۔ کوئی لفظ ہوندن ایسے جیڑھے بعد اچ یاد آون تاں منہ چوں ہائے نکل ویندی ہے۔ میں آکھے، ہݨ سجاد دی رت ودھ ڳئی، کیڑھا بندہ جیندے منہ چوں ہائے نہیں نکلدی۔ پھپھی دے کول آ کے 5 منٹ سر جھکا کے روندا رہے۔ میری سئیݨ آہدی ہے، روندا کیوں ہیں؟ تاں سجاد قدماں تے ہتھ رکھ کے آہدا ہے، نئیں ٹکݨ ݙیندے۔ اماں وت وطن چھوڑݨا پوسی آ۔ اے وی شریعت دا مسئلہ ہے، جامرے آلیو، فقہ دا مسئلہ ہے۔ مرد واسطے وی حکم ہے، سفر کرݨا ہووے تاں کلہا نہ کرے۔ تے اتھاں جیڑھی تاں میں ذکر کریندا پیاں، اے مرد نہیں، مستور ہے، پردے دار ہے، عام پردے دار نہیں، تطہیر دی وارث ہے، ازل دی پردے دار ہے۔ جݙاں سجاد آکھے نہیں ٹکݨ ݙیندے، میری سئیݨ سر سٹ کے ٹر پئی۔ جیڑھا بندہ آہدے مجلس وچ وینداں، میکوں رووݨ نہیں آندا، میکوں ذکر دی قسم ہے، بھراواں دے دروازے بند ݙیدھی ہئی، چپ کر کے لڳی ہئی، کہیں دے دروازے تے رکی نہیں۔ ایں ویلے دی قسم ہے، کوئی وکھرے ماݨ ہن علی دی دھی کوں عباس تے۔ جݙاں غازی دا دروازہ آئے، میری سئیݨ کنڈے چ ہتھ پاتے، کربلا دو منہ کر کے آہدی ہے، علماں آلا، میں وت شام پئی ویندی۔ بھلا، بھلا۔ اے ایویں رو، ایویں رو، ایویں رو، جیویں ہݨ پیا روندا۔ غازی، بھیݨ وت شام پئی ویندی ہئی۔ عباس دا پتر ہے، ناں ایں شہزادے دا عبید اللہ ہے، 11 سالاں دا سن ہے۔ اے او شہزادہ ہے جیکوں عباس علمدار مدینے ٹکا ڳئے ہن حسین دی دھی دی خدمت واسطے۔ اے اڄ ایندا 11 سالاں دا سن ہے۔ جݙاں بی بی the ویݨ سݨیس نا، کول آ کھڑے۔ میݙا بابا پڑھدا رہندا، ہیبت عالیہ دی وجہ توں اے اکھاں چ اکھاں نہیں پا سڳدا۔ ایویں سر جھکا کے رو کے آہدے، بی بی، تہاکوں روکݨ توں منع نہ کر سڳدا جو تہاݙا نقصان ٻہوں ہوئے۔ میں ہٹکیندا نہ، رو بے شک۔ بی بی، میں تیݙے نال ٻیا کوئی رشتہ نہ رکھدا ہوواں، میں تیݙے نوکر دا پتر تاں ہاں۔ میں ایہا منت کرینداں، رو سہی، پر میݙے دروازے تے نہ رو۔ میݙی سئیݨ آہدی ہے، او تاں دشمن ہن جیڑھے میکوں رووݨ توں ہٹکیندے ہن۔ انوں آہدیں تیݙا نقصان ہی ہوئے، میکوں رکیندا کیوں ہیں؟ آہدے، بی بی، اعمال دا دارومدار نیت نال ہوندا ہے، میݙی نیت صاف ہے، تیکوں رکیندا ایں واسطے ہاں، میکوں ݙر لڳدا ہے۔ کیڑھی ڳالھوں ݙر لڳدئی؟ آہدے، بی بی، اڄ توں اتھاں روندی کھڑیں، ݙردا میں ایں ڳالھ توں ہاں، متاں کل جنت دے دروازے تے میݙا بابا عباس میݙے سینے تے ہتھ رکھ کے آکھے، توں ݙیہدا ریہا ہاویں، او روندی رہی ہے۔ میݙی سئیݨ بھتریجے کوں ڳل نال لا کے آہدی ہے، توں نہ رو، اڄ تاں میݙا عباس وی توں۔ میݙا ٻچڑا، شریفاں کوں غرضاں گھن آندیاں۔ کݙاہاں تاں میݙے وی ماݨ ہن۔ میݙا ٻچڑا، جے تک تیݙا بابا جیندا ہا، میں کݙاہاں نہم ٹری۔ اے ذاکری دے لوظ ہوندن جیڑھے قدر کریندے ہو۔ میݙی سئیݨ آہدی ہے، او ٹر ڳئے، میں تاں ٹر کے آئی ہاں۔ آئی میں ایں واسطے ہاں، میں پئی ویندی ہاں شام۔ اڳے میں زندگی جݙاں ہی سفر کیتے نا، میں نانے دا وسدا مدینہ جݙاں ہی چھوڑے تیݙے بابے دے آسرے تے۔ تے تیݙے بابے دا گھوڑا میݙے محمل دے یا 2 میل اڳوں ٹردا ہا یا 2 میل پچھوں ٹردا ہا۔ اڄ تیکوں آئی ہاں، توں میݙے نال ڄل تے اپݨا گھوڑا نہ 2 میل اڳوں ٹوریں نہ پچھوں۔ توں اپݨا گھوڑا میݙے محمل دے یا سڄوں ٹوریں یا کھٻوں ٹوریں۔ سفر دے وچ جݙݨ بھراواں دی یاد آسی نا، تاں محمل دا پردہ ہٹا کے میں تیکوں ݙیکھ کے اپݨے دل کوں تسلی ݙیساں، گھبرا نہیں، غازی نال اے۔ میݙے ماݨ مک ڳئن، تیݙے ذریعے اپݨے ماݨ ودی بݨیندی آں۔ ترائے دفعہ وطن توں ٹری ٻئی، او آخری لفظ تے ہک ویݨ۔ تے ایویں آلی کار ترائے منزلاں ہن، جتھوں میݙی سائݨ اوکھی ٹری۔ سݨدے ٻیٹھے ہو؟ منزل دو ہمیشہ منہ ہوندا ہے، موقع دو کنڈ ہوندی ہے۔ اگر میں ایں پاسے ٹرݨا ہے، میݙی منزل اے پاسے ہے، تاں میݙا منہ ایں پاسے ہوسی۔ ان تے ٹرݨا ہے، میݙا منہ ان تے ہوسی۔ جیڑھے پاسے منزل ہوندی ہے، منہ اوں پاسے ہوندا ہے۔ ترائے منزلاں توں جݙاں میݙی سائݨ ٹری ہے، میݙی سائݨ موقع دو منہ رکھے، منزل دو کنڈ رکھی۔ پہلی حسین دی دھی دی قبر، جݙاں قیداں چھٹیاں ہن تے بھرا دے چیلاں واسطے معصومہ دی قبر توں ٹرݨ لڳی ہے نا، تاں میݙی سائݨ، میݙا بابا پڑھدا رہندا ہا، معصومہ دی قبر دو کنڈ نہیں کیتی۔ جتنی دیر معصومہ دی قبر نظر آندی رہی ہے، میݙی سائݨ ہتھ ہلا کے آہدی ڳئی ہے، گھبراویں نہیں، تکھی ول آساں۔ ٻیا کوئی آوے نہ آوے، میݙی قبر ہی شام بݨسی آ۔ ݙوجھی منزل کربلا۔ ایں تعداد وچ ٻیٹھے ہو کوئی کربلا دے زوار؟ ٻیٹھے ہو؟ میں وی ڈھیر دفعہ دا زوار ہاں۔ چھوٹے سن توں زیارت نصیب ہوئی۔ تے جیڑھے نہیں وے ڳئے، مولا گھن ونڄے۔ میں اپݨا تجربہ ݙینداں تے زوار میݙی گواہی چا ݙیسن۔ زوار واسطے جھامرے آلیو ݙو موقع ٻہوں اوکھے ہوندن۔ پہلے جݙاں کربلا پہنچدے، او اوکھا ویلا ہوندے زوار واسطے۔ تے سب توں اوکھا ویلا، میں آکھساں موت کول ہی اوکھا ویلا، او ہوندا ہے جݙاں قافلہ سالار اعلان کریندا ہے، ونڄو چھیکڑی سلام کر ݙیو۔ ایں اڄ دی رات دی قسم ہے، اساں ہک ہک بندے دا پورے قافلے کوں انتظار کریندا ݙٹھے، تے گھنٹاں دے گھنٹے، تے گھنٹاں توں بعد جیڑھے ویلے او بندہ آندا ہے نا، تے لوگ خفا ہو ویندن، ناراض تھی ویندن، غصے نال آہدن، پردیس دا معاملہ ہئی، پردے دار نال ہیں، لمبا سفر ہئی، تیں دیر چا کیتی ہے۔ تاں او زوار آہدا ہے، تساں ہی سچے ہو، میں معافی منگداں، دیر ایں واسطے ہو ڳئی ہے، متاں وت کربلا ݙیکھݨ کوں ملے نہ ملے۔ میں ہر چہرے تے میݙی دید ہے، میݙے سامݨے ٻیٹھے ہو، پچھاں ٻیٹھے ہو، کوئی ٻاہر کھڑ ڳئے ہو، کہیں تک میݙا آواز ویندا پئے۔ میں سید ہاں، میں تہاݙے کول پچھداں، زوار حسین دی قبر اوکھی چھڑیندن تے جئیں 70 قدماں توں لاندھا ݙٹھا ہا۔ کیوں بھئی جھامرے آلیو؟ او سوکھی چھوڑی ہوسی بھرا دی قبر؟ اوکھی چھوڑیس، پر بھرا کوں آکھیس، ہک دفعہ ولساں۔ سب توں اوکھی میݙی سائݨ نانے دی قبر چھوڑی۔ ہݨ جݙاں میݙی سائݨ مدینے توں ٹری نا، میݙی سائݨ نانے دے مدینے دو کنڈ نہیں کیتی۔ جے تک ݙسدا رہی ہے، نانے دا روضہ ݙیدھی رہی ہے۔ اڳے معصومہ کوں آکھا ہیس، بھرا کوں آکھا ہیس، ول آساں۔ ہݨ میݙی سائݨ حسرت بھری نگاہ نانے دے روضے دو ݙیکھ کے آہدی ہے، نانے دا مدینہ میݙا چھیکڑی سلام۔ ٻیا کوئی آوے نہ آوے، میں وت نہ آساں۔ آ کھڑی ہے اتھاں جتھاں اڄ دفن ہے۔ تہاݙیاں اکھاں، بڑا سوہݨا وضو ہو ڳئے، ہݨ ماتم دا حق بچدے۔ اے حسین دی ماتم داری تاں ہے نا۔ ہاں، یقیناً اکبر دا بابا یقیناً اڄ تہاݙے اچ مکاݨ جھلݨ آیا ہوسی۔ بقیع آلی سائݨ وی آئی ٻیٹھی ہوسی، نجف دا والی وی آیا ٻیٹھا ہوسی، مدینے دا سردار وی آیا ٻیٹھا ہوسی۔ تاں پتہ تاں لڳے نا، جیڑھی انہاں دی محسن ہے، تہاکوں اوندا درد ہے۔ میں آکھیا، آ کھڑی ہے اتھاں جتھاں اڄ دفن ہے۔ اماں فضہ، اوہا جاہ نہیں۔ جݙاں پہلی دفعہ آئی ہاسے، اتھائیں کھڑا کے آکھا نے، حالے بازار نہیں سجے۔ اماں، میکوں حسین دے خون دی خوشبو پئی آندی ہے۔ اتھاں ہک تغر دا درخت، جتھاں میݙے حسین دے سر آلی سانگ کھڑائی ہانے۔ اماں، خوشبو آندی پئی ہے، پر لہہ ݙٹھی آ، درخت موجود ہے یا کوئی نہ۔ دائی محمل توں لتھی ہے، ہکل مار کے آہدی، عالیہ، تیکوں کئیں آکھے شام اچ تیݙے بھرا دا مکاݨ ای کوئی نہیں؟ محمل توں لہہ آ، مکاݨی تاں ڈھیر، رہندے وی شام۔ اماں، شام اچ کون مکاݨی؟ میری دھی آ، بھرا دا زندہ معجزہ ݙیکھ۔ درخت موجود ہے، ٹہنیاں توں اڄ وی تازہ خون جاری ہے۔ کوئی سفید رنگ دے پکھی ہن، جیڑھے خون دے نال پر مس کریندن، پرواز کرݨ دی کوشش کریندن، پر جھݨ کے تڑپ کے مر ویندن۔ محمل توں لہندی آئی ہے، کربلا دو منہ کر کے آہدی ہے، پکھی مردے ویندن، بھیݨ اڄاں وی جیندی آئی۔ بی بی آہدی ہے، میکوں ݙسیا، میں چوکھا جیوݨے۔ کرلاؤ، کرلاؤ، تہاݙے واسطے۔ آہدی ہے، حسین ویر، بھیݨ اڄاں وی جیندی ودی آئی۔ کہیں دا گلہ نہیں، ہر کہیں دا اپݨا انداز۔ اتھاں سخت ذاکری آلاں نال نہیں، جیڑھے ادب دی ذاکری نال پیار کریندے ہو۔ بزرگاں میکوں سبق ہی ادب دا ݙتے۔ میں ادب پڑھݨے، نت سݨدے رہندے ہو، ہر پڑھݨ آلا پڑھدا رہندے۔ زمیندار آ، جیڑھا کھیتی کوں پاݨی لئی کھڑا۔ میݙا بابا پڑھدا رہندا ہا، زمیناں دی مالک ایندی ماء اے۔ ایویں سمجھو چا کوئی مزیرا ہا، ٹھیکیدار ہا، جیکوں پتہ لڳا ہے مدت توں بعد مالک دی دھی اپݨا حق گھنݨ آئی کھڑی۔ جیڑھے ادب نال پیار کریندے ہو، 4 سالاں دا جتنا حق بݨدا ہئی، پہلے کٹھا کیتا اس۔ ہک ہتھ نال چاوݨ لڳا ہے، حق وزنی آ، ݙوہاں ہتھاں نال چائے۔ مالک دی دھی سمجھ کے سامݨے نہیں آیا، کنڈ پچھوں آ کے حق سر تے رکھے۔ ایݙا وزنی آ، منہ دے بھار جھݨ پئی اے۔ فضہ دی ماں جھݨ پئی ائی۔ حوصلہ، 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 حوصلہ۔ بݨا نہیں ݙتی مجلس کربلا۔ آہدی اے ماں جھݨ پئی ائی، جلدی آویں آ۔ سجاد سفراں دی سنگتݨ مر ڳئی ائی۔ سجاد ایویں آئے جیویں جھک دو پاݨی آندے۔ سر جھولی چ پاتس۔ کیݙا اوکھا ویلا ہوسی، جیڑھے ویلے سجاد پڑھا ہوسی، انا للہ و انا الیہ راجعون۔ آہدے ݙاݙی، ہݨ میں یتیم ہاں۔ میں حوصلے نال پڑھساں، جلدی میں نہ کرݨا چاہندا۔ میں چاہنداں تیݙے تک لفظ پہنچن۔ ڈھیر رواوݨ میݙا مقصد نہیں، میݙا مقصد ہے جو ݙکھ تیکوں سمجھا کے پہنچاواں۔ گھر ایہو جھیاں کوئے نہیں جیکوں موت نہ روایا ہووے۔ میں سجاد دی غریبی ݙسݨی ہے۔ ساݙے چوں کہیں دا کوئی مر ونڄے، پہلے تاں روندے ہیں، جݙاں کجھ افاقہ ہوندا ہے، وت لڳداں کوں اطلاع ݙیندے ہیں، قریبیاں کوں سݙیندے ہیں۔ سجاد سڄے ݙٹھا ہے، فضہ روندی کھڑی ہے، کھٻے ݙٹھا ہے، باقر روندا کھڑا ہے۔ ماء دا سر جھولی اچ پا کے آہدا ہے، اماں توں ݙسا میں کیکوں سݙاں؟ اماں میں ݙاڈھا غریب ہاں، تیݙے پیکے ہک جھا کوئے نہیں۔ اماں توں ݙسا، میں زمانے دا امام ہاں، میں پھرداں، جیکوں آکھ سݙ ݙیواں، نانا سݙاں، ݙاݙی سݙاں، بابا سݙاں۔ بی بی آہدی ہے، کہیں کوں نہ سݙ، ساریاں کوں آپ ونڄ ملساں۔ جھامرے آلیو، ہک گھر دے وچ 100 فرد ہی ہووے، میکوں ذکر دی قسم ہے، ماݨ سارے نہیں ہوندے، ماݨ ہکو ہوندا ہے۔ جݙاں سجاد آکھے کیکوں سݙاں، بی بی آہدی ہے، ساریاں کوں آپ ملساں، سݙ سڳدا ہیں، میکوں علماں آلا سݙ ݙے۔ سجاد آہدے، اماں بابے دا نوھی آکھا، جیندے کول لاداں ناویں وسدی، اکبر دا نوھی آکھا، جیکوں چمدے رڄدی وی ناویں، چاچے دا کیوں آکھئی؟ بی بی آہدی، امام ہو کے توں گواہ ہیں، جے تک سمدی آمی پارھا تیݙے چاچے دا ہا۔ سجاد، تیݙی جوانی دی قسم ہے، جݙاں دا تیݙے چاچے پارھا چھوڑا ہے، میں ستی کوئے نہ۔ او چاچے کوں آکھ گھوڑے تے لڳاوے، میݙی قبر تیݙوں چکر ولاوے، یا حافظ یا حفیظ آکھے۔ بی بی آہدی ہے، تیݙے پیو دے قاتلاں اتنا جڳائے، میݙی دید مک ڳئی۔ او میکوں اکبر دی موت کھا۔ یقیناً ایہو ویلا ہوسی جݙاں قبر ہی سمائس۔ سجاد کربلا دو منہ کیتے۔ میں تاں اڳلا مکان گھٹاوݨا نہ چاہندا، میں چاہنداں جو منزل اتھوں وی ودھے۔ میݙے ساہ مک ونڄن، میکوں پرواہ کوئی نہیں۔ آہدا چاچا جیندا نوکر سݙیندا آویں مر ڳئی۔ کربلا دا منہ کر کے آہدے بابا تیکوں بچاوݨ آلی رل کے مر ڳئی۔ ذکر دی قسم ہے، حسین دی قبر ہلی، حسین کروٹ بدلی، اکبر دی ݙاڑھی چم کے آہدے اٹھی چھوڑ مزار، ہݨ شام ڄلائے، او میݙے نانے دی تصویر ماں مر ڳئی۔ مجلس اوہا ہے جیڑھی ہو ڳئی۔ چلو تساں ماتم چا کرو، میں ماتم آلا ویݨ پڑھاں۔ میں اے منبر دی قسم ہے، جیڑھی تطہیر دی وارث ہووے نا، میں کݙاں وی اوندا غسل دا سوچا ہی نہیں، نہ کݙاں کہیں منبر تے پڑھے، پر میکوں ذکر دی قسم ہے، سجاد میلی عبا دا کفن ݙتا۔ کیڑھے کیڑھے میں سجاد دے ݙکھ پڑھاں تے توں روویں۔ کیڑھا موقع جݙاں سجاد کوں سڄݨ یاد نہیں آئے؟ میکوں ذکر دی قسم ہے، سب توں اوکھا اوں ویلے تھئے، چار بنداں دی لوڑ ہوندی ہے۔ سجاد ݙٹھا ہے تاں جنازہ چاوݨ واسطے چار ہی پورے کوئی نہیں۔ ہݨ کربلا دو منہ کیتس، رو کے آہدے بیمار تے اوکھی بݨ ڳئی ہے۔ ماتم ہݨ کرائے نا، بیمار تے اوکھی بݨ ڳئی ہے، بیمار تے اوکھی بݨ ڳئی ہے۔ او میݙا اکبر ویرݨ آوے ہا، رو کے آہدے تیݙے پالݨ والی مر ڳئی۔ اتھاں معیار ودھݨا چاہیدا ہئی۔ پتہ نہیں کیڑھی ڳالھوں تساں چپ کر ڳئے ہو۔ اے ویلا محتاج نہیں۔ میکوں ذکر دی قسم، سجاد ہکل ماری، سڄݨاں دا راہ کھڑا ݙیہدے۔ میں سجاد دا اوکھا ویݨ پڑھݨے۔ کیڑھا ماتمی ہے جیڑھا ماتم نہیں کریندا؟ کہیں ویلے سراندوں روندا ہے، کہیں ویلے پواندوں روندا ہے، پیراں آلے پاسوں آ کھڑا ہے، تلیاں تے منہ رکھ کے آہدا ہے، اماں، میں معافی منگداں۔ بی بی آہدی ہے، سجاد، کیڑھی ڳالھ دی معافی منگدا ہیں؟ رت ودھ ڳئی ہے۔ رت رو کے آہدا ہے، رہی ایں رلدی وچ بازاراں دے، او اڄ تیݙی منت کریندا۔ ٻہوں دور بھراواں پتراں دے، ایں جنگل وچ دفنیندا۔ او اڄ پیکے وسدے ہوونی۔ آخری ویݨ، آخری ویݨ، جتنا وقت پڑھݨا چاہندا ہے، میں اوندے کول 15 منٹ دی آدھا پڑھی کھڑنا۔ آخری ویݨ، ہݨ سر دے ماتم دا پرسہ ݙیوݨا وے۔ اے جیڑھا سر دا ماتم، اے سنت وی علی دی دھی دی ہے۔ زانواں دا ماتم آدم نبی دی سنت۔ کوئی سجاد دے نوکر ٻیٹھے ہو، سینے دا ماتم سجاد دی سنت۔ سڄݨاں دے راہ کھڑا ݙیہدے، سارے آئن، منہ ݙیہدے رہن۔ او جیڑھے علی دے نوکر ٻیٹھے ہو، علی چار قدماں تے رک ڳیا ہے۔ سجاد آہدے، ݙاݙا کوئی ناراضگی آئی؟ سید آہدے، محسناں تے کوئی ناراض نہیں ہوندا۔ ݙاݙا وت دھی نال ٻولیندا کیوں نہیں؟ سید آہدے، ماں کول ہک ڳالھ پچھ ݙے۔ سجاد آہدے، کیڑھی؟ رن علی تے رو کے آہدے، ایہو پچھ ݙے، تیݙے غازی ویر دی زندگی وچ تیݙا فلک نے ویکھیا سایہ؟ میں سکھدا ٹریاں دنیا توں، تئیں میݙے نال ہی الایا۔ ماتم کرے، رو کے آہدن، ایہو پچھ ݙے، کیویں ٻولیے نال شرابی، او کیویں ٻولیے نال شرابیاں، او کیویں ٻولیے نال۔